تقریباً 150 سال کہنیں یک استیں کہ مقبرہ ء، آ استیں کہ نوری نصیر خان نام سرا مشہور ایں۔ ما ہما مقبرہ ء شور مرچی استیں کہ وزٹ کنائینوں کہ اے ٹائم ء آ مقبرہ ء حالت چنگ ء، آئی ء دیوار اندری ء دری دیوار چے حالت اندر آیاں کہ اے مقبرہ ڈیرہ الہ یار شہر ء تقریباً 5 کلومیٹر فاصلہ ء سرا مشرق ء پلویں، یعنی روش درکوگ ء پلویں۔ اے ٹائم ء استیں کہ اے مقبرہ خستہ حال بیثہ استیں کہ آثار قدیمہ ء استیں کہ توجہ ء منتظر بیثی ایں۔ اے کستیں مئے بلوچاں کستیں یک قومی والی ء ریاست نوری نصیر خان ء کستیں اے قبہ ایں۔ مقبرہ ایں آئی ء اور ایشی ء حالت اشوا گندگ ء باز خستہ حالت ایں۔ گورنمنٹ ء آثار قدیمہ والا یا لوک ورثہ والا یا دومی کسے ایشی ء کستیں ہچ توجہ نہ داتا۔ اور ہمیں تو شوئے باز مہربانی، شوا وش نیوز والا آختگے کہ ایشی ء ریکارڈنگ ء کنے اور ایشی ء ہائی لائٹ کنے۔ خان قلات جو نائب هيو پير جان، هي ان جو قبو آ. پوءِ هتي ڏاڏي حيدر شاهه کي اچي چيائين، مان ملڪ ڇڏي ٿو وڃان، جيڪي گهرڻي ٿي کي چيائين، مان پنهنجي خان ٿو وٺان، مان کي ڪنهن شيء جي ضرورت ناهي. اے مقبرہ مئے پیدائش ءَ پیش ءَ باز کہنیں ٹھائینی۔ ما وتی مزناں والد صاحب ءَ شہید اللہ یار خان کھوسہ ءَ ڈاڈاں شہ ہماں معلومات مطابق مزناں حاجی امیر بیگ کھوسہ ءَ کہ اے باز کہنیں استیں نوری نصیر خان ٹائم ءَ۔ ہما ادا مناگا گڑا اگا روگا ادا بھی شکارگاہ دی، شکار پرا بھی روگا شکارا کنگا۔ گڑا ہیداں تعمیرا ہیداں آئی رہائش بھی استا۔ گڑا ہشی اندرا کستیں اے ٹائم ءَ سئے قبراں۔ ہما سئے قبر ہیں جا یا معلوم ہے بھی کہ اشی ءَ کو منشی نائب ہمائی چا پیشا اے گوشگ سفیر، سفیر اشی ءَ چا لکھی آوے چین چا۔ یقیناً اے استیں کہ یک عظیم شہکارے، اے استیں کہ قدیمی مقبرہ نوری نصیر خان نام سرا مشہور ہیں۔ اے قومی ورثانی حفاظت کنگ، اشانی خیال دارگ، نہ صرف حکومت، ریاست، بلکہ مئے کل ءِ ذمہ داری ایں، داں کہ اے قومی اثاثہ مئے آؤخیں نسلاں داں زندگ بیاں۔ کیمرہ ٹیم ءِ ہمراہی ءَ مصری بگٹی۔ وش نیوز، جعفر آباد۔